عثمان پہلوان کب ہلا اے علی پہلوان لال اسر شان لال ریاست بہاول پر دا پہلوان اکھ نہ چکے ياسين خان هو الله كره 100 سال بيا جيندا رہے اے بندے دا پتا او لگدا ہے زندگی دا کوئی پتا نہیں اگلے سال میں ہوں تے ياسين خان نہ ہوے یا اگلے سال ياسين خان نہ ہوے میں ہوں ویلا اے تسی بیا شاباش بڑی بیا گبرانا سچی شاباش بڑی ہے یادی بلو جام جوان نہیں بڑی توڑا رہ نہیں سکدا منجے تو پر شوق دونگا پیندا پے تیرا توجہ صحیح توڑا رہ نہیں سکدا منجے تو پر شوق دونگا پیندا پے لالن سنگھ دی چوڑ وی تے تو قدر سمجھ ویندا پے تو ڈاکٹر کے نے چہرے تے نئی دیکھ نہ ٹکا ویندا پے بیٹری حوصلہ دیکھ مجا دا رنگ دے کے داڑی اوئے ہائے پاری دا مارو پاری دا مارو جا عثمان تو بھالا وا علی لالا بڑی حیاتی بڑی حیاتی راو دکھائے جیمے جیمے دعائیں دکھائے بڑی حیاتی جیمے جیمے کاغا میں جیمے کہتا میری خطیق کرتا لما قسم کہتا لازم ہاں ہاں بابا تو ہی نمو کہتا گا پھر قسم ہاں نہیں کل بغیر کیا کون ہاں تاری تمہارو تاری تاری بہت خوب بے بھائیوا ہے ہے هاي يا برشاد رب نوازی رب نوازی ہاں چپو اے اچھی آیا کھڑے آدھے آج آجے جیڑی ایتوار ملنے نا بندر رات کا کھارتو تو باسن آگسن ہائے اچھی ملنے انہیں کھڑائیے اتوا کی رہا ویسی آگسن چپو
کٹ دے شاباش کی راز سی اکھسی اے جو مہلڑے دا پیاں تاڑی مارو اے جوڑ بڑا پیڑا سینے لاج پتال کو چھڑا میرا رے گھوڑے شاباش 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 سکے سکے وڈی حیاتی دل وچ کبیلا نہ ہوندا مقدر دا ساوا اک تیرا نہ ہوندا ناصر ساڈی دا سوا نہ لبدی جے آل نبی دا وسیلہ نہ ہوندا نعرے آل اللہ والدہ والدہ آہ